مان پنهنجو پاڻ کي چئي رهيو آهيان، منهنجا دوستو گهڻي کائڻ وارا ۽ پوء چوندا اسين ته رمضان المبارڪ جو ئي مهينو هجي، پر منهنجا دوستو ائين آهي نه. هي رحمتن ۽ فضل ۽ ٻاجهه وارو مهينو آ. حضور ڪريم صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن فرمائن ٿا. آقا عليه الصلوة والسلام فرمايو جي مصطفيٰ صلّي الله عليه واٰله وسلّم فرمايو، جيڪو هن مهيني ۾. اگر ڪو انسان، اي منهنجا دوستو انهن جي لاء آ جيڪي هن مهيني ۾ ڏينهن جو کائن ٿا پيئن ٿا، ائين سمجهو هن مهيني ۾ نشو آ ڪرائن ٿا، ڪهڙو به منهنجا دوستو نشو هجي ياد رکڻ کپي. او منهنجا دوستو هي سماج جي نوجوانن جي بربادي وارا اهي نشي واريون شيون هن. حضور عليه الصلوة والسلام فرمايو، او منهنجا دوستو ياد رکڻ کپي شراب هجي، هيروئن هجي، ڀنگ هجي، آفيم هجي، چرس هجي، نسوار هجي، مين پڙيون، گٽڪا، سوپاريون، نشيدار ڪهڙيون به شيون آهن حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا انهي کان پري رهيو. ۽ ماڻهن جي مٿان ڄاڻي واڻي ڪري منهنجا دوستو ائين سمجهو ڪنهن جي مٿان الزام نه لڳايائين. حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم فرمائن ٿا ڪنهن جي مٿان انسان جي مٿان بهتان لڳايائين گناهن کان پري رهيو. محبوب عليه الصلوة والسلام جن فرمائن ٿا آقا فرمائن ٿا جنهن به هن مهيني ۾. نشو نه واپرايو. اڄ منهنجا دوستو نشو اوهان کي هر گهٽي چوراهي ۾ ملندو. هر جاء تي اوهان کي نشو ملندو، هر قسم جو نشو ملندو. او منهنجا دوستو ائين سمجهو نوجوانن جي کيسن ۾ اهي ڦڪي ڪلر واريون سوپاريون ڀريون پيون آهن. او منهنجا دوستو ان سان بيماريون اوهان اسان کي ڪيڏيون لڳن ٿيون. ۽ منهنجا دوست جيڪي صبح شام ڏينهن رات شراب ۾، نشي ۾، هيروئن ۾، آفيم ۾، چرس ۾، ڀنگ ۾ لڳا پيا آهن. ڏينهن رات منهنجا دوستو اوهان ڀلي آزمايو ڪنهن نه ڪنهن منهنجا دوستو ڪنهن نوجوان جي کيسي ۾ اهي سوپاريون توهان کي ضرور ملنديون. هتان کان مسجد کان ٻاهر هڪ گيٽ تي ٻاهر اهي ڦڪي ڪلر واريون سوپارين جون ٽليون پيون. منهنجا دوست ان جو ذميوار ڪير آ؟ ان جو ذميوار ڪير آ جو انهن کي روڪڻ وارو ڪير ڪونهي ڪو؟ اسان وٽ اهي انهن ماڻهو اهي ماڻهو انهن کي روڪيندا جيڪي دڪان وارن. اصل ۾ منهنجا دوستو جڙ کي ختم ڪرڻ کپي نه. جتان ٺهي ٿي جنهن جاء ڪارخاني مان فيڪٽري مان اها شيء ٿي انهي کي بند ڪرڻ کپي نه. اسان منهنجا دوستو ان آخري حصي کي بند ڪنداسين ته منهنجا دوستو نقصان ته ٿيندو نه. ان شيء کي ختم ڪرڻ کپي جتان اها شيء نڪري ٿي، ٺهي ٿي، بنيادي شيء ان مان تيار ٿئي ٿي. ڇا جي ڪري منهنجا دوست اتان اهي ڪرائي نٿا سگهن، انهن جو گهر اتان ٿو هلي. انهن کي ان جاء تان ان شيء کان منهنجا دوست ان جاء تان انهن کي اها شيء ملي ٿي، انهن جو گهر، ڪاروبار، ڌنڌو، واپار، ٻچڙن جو گهر اتان ٿو هلي. يعني شروعات ۾ ئي پنهنجي ٻچن جي جسم جان ۾ اسان حرام جا گرهه وجهي رهيا آهيون. سو حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم فرمائن ٿا هن مهيني ۾ اندر جنهن نشو نه ڪيو، ڪنهن جي مٿان الزام نه لڳايائين، حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم فرمائن ٿا هر رات الله جي پياري رسول الله صلي الله عليه وسلم فرمائي هن مهيني ۾ انهن شين کان پري رهو. حضور فرمائن ٿا، الله تبارڪ و تعالي جنت ۾ انهن جي لاء ان انسان جي لاء هڪ سو حورون ان کي عطا فرمائيندو جيڪي ان جون گهر واريون. منهنجا دوستو! ڪيڏي ڀلائي ۽ برڪت آ، ايترو نه، آقا عليه الصلوة والسلام اڳتي فرمائن ٿا، محبوب اڳتي فرمائن ٿا، حضور فرمائن ٿا، الله تبارڪ و تعالي هن مهيني جو جيڪو انسان محبوب فرمائن ٿا، منهنجو امتي الله جو بندو ٻانهو ادب و تعظيم ڪري ٿو، الله تبارڪ و تعالي. جنت ۾ انهي جي لاء هڪ محل ٺارايندو. اسان جا منهنجا دوستو گهر ڇا جا ٺهيل آهن؟ سيمينٽ جا، مٽي جا، واري جا. منهنجا دوستو قيما به ٺهيل آهن المقصد پنهنجو به گهر منهنجا دوستو شايد متان ڪو هجي سون ۽ چاندي جو گهر ٺهيل نه هوندو. سون چاندي به منهنجا دوست پاڻ ڏاڍي ڏکي آهي. حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا هن مهيني ۾ جنهن نشو نه واپرايو، ڪنهن جي مٿان الزام نه لڳايائين، الله ان کي حصو حورون عطا فرمائي ٿو، الله تبارڪ و تعالي حصو حورون ان کي ان جو گهر واريون ڪري ڏيندو ۽ الله جي پياري رسول الله صلي الله عليه وسلم فرمايو جنت ۾ الله ان جي لاء محل ٺاراهيندو جيڪو سون جو چاندي جو، ياقوت جو، او منهنجا دوستو ڪيترا نالا ورتا وڃن، الله انهن جي لاء اهو محل ٺاراهيندو. اسان اوهان جو گهر ڪيترو آهي منهنجا دوستو؟ 1500 فوٽ، 1800، 2000، ٺيڪ آهي، 500 فوٽ ته اسان جي گهٽي تي قبضو آهي، 500 فوٽ ته اسان جو گهٽي تي قبضو آهي، 250 فوٽ منهنجا دوستو پرائي جاء تان کڻي اينداسين. سڏائينداسين پنهنجو پاڻ کي نيڪ ۽ عامل ۽ ڪامل ۽ پرهيزگار ۽ متقي. پر محبوبن عليه الصلوة والسلام فرمائن ٿا، جنت ۾ ان جي لاء محل هوندو، ڪيترو هوندو؟ 500، 1000، 2000 ڪيترا فوٽ هوندو؟ او منهنجا دوست حضور فرمائن ٿا، جنت ۾ ان جي لاء محل ايترو ٺارايو ويندو ڪل ڪائنات، ڪل ڪائنات منهنجا دوستو انهي ۾ جيڪي به زمين آ ائين نه هي دادو ضلعو ائين نه هي منهنجا دوستو پاڪستان هندستان افغانستان يا منهنجا دوستو ٻيا ڪيترا ئي ملڪ آهن ۽ حضور عليه الصلوة والسلام فرمايو پوري روء زمين انهي محل ۾ اندر وجهي وڃي رکي وڃي اها ڪيتري هوندي؟ اي منهنجا دوستو ائين سمجهو حضور عليه الصلوة والسلام فرمايو، آقا عليه الصلوة والسلام فرمايو ته هڪ نيزو زمين ۾ کوڙبو آ اوتري جاء انهي ۾ دنيا به وانگر ماپائيندي آ بس معني ڪل ڪائنات هڪ نيزي جي برابر هوندي ٻيو اڃا محل اڃا وڌيڪ هوندو. ڪنهن کي عطا ڪيو ويندو جيڪو هن مهيني ۾ نشو نه واپرائيندو، شراب، ڀنگ، هيرون، جن منهنجا دوستو انهن قسمن جا جيڪي به قسم جا نشا آهن، سوپاري، گٽڪو، مينپوري، چلم، هيرون، منهنجا دوست المقصد جيڪي به نشا آهن، انهن کان محفوظ رهيو، ڪنهن جي مٿان الزام نه لڳايائين، الله ڪريم ان جي لاء جنت ۾ ايڏو محل ٺاراهيندو هن مهيني جي برڪت ۽ ڀلائي جي ڪري. انهي کان وڌيڪ منهنجا دوستو اسان کي ڪهڙو انعام ملي؟ انهي کان وڌيڪ اسان کي ڪهڙو پيڪيج ملي؟ انهي کان وڌيڪ ڪهڙي ڀلائي ملي؟